بیر ایش چیخماییر. عاقلانه. قولتوغونوزون آلتینا قارپیز وئریب، جسارت قارپیزی ایله اؤزونوزو گیلازا وئرمه‌یین. اجازه وئر، قوی من سنه بیر سؤز دئییم. یاخشی، سؤزومه قشنگ قولاق آسان باخ. باخ، بیر، بو گونلری آذربایجاندا کئچن شعارلارین هامیسی آزادلیق، عدالت، میللی حکومت ایدی. یاخشی. ولی بیر هامی سؤزونده، بو ایش هاردان باشلاندی؟ نییه سن بو ترند اولدو بو هشتگ؟ قارداشیم، آخی او دئییردی، یالان دئییرسن آخی. شعارلارین هامیسی او دئییردی، یوخ. بیر دنه شعار آزادلیق، حکومت، عدالت وئردی، یوخ. او دئییردی. پیجیمده پایلاشمیشام، گئدیب گؤره بیلرسن. ولی بونو باخ، سیز گؤرمزسینیز اونلار، دده. سیز گؤرمزسینیز. بیلیرسن نییه گؤره گؤرمزسینیز؟ بیز گؤروروک، ائله منیم ده پیجیمده. سیز میللی بیز نمنه مثلا؟ میللی حکومتین دالیندا اولان میللی حکومته قان وئریرلر. بلکه وئر ده، بلکه نییه قاچیبسان اورا؟ بلکه قان وئر ده. راحت اله گلمز. بلکه قان وئر ده، باهم گئدک قان وئرک. ائله اودور دا. بلکه ده، بلکه نییه قاچیبسان اورادا گیزلنیبسن؟ گل. دوستوم، دوستوم، باخ منه. من واختیندا ساواشیمی دا وئرمیشم و الان دا یئرینده، بورادا دا ساواشیمی یولون گئدیرم. دورمامیشام. بونو مطمئن اول. آمما بیزیم ده بو گون دئییرسن کی، قان وئر، گل گئدک وئرک ده، بیز ده دورمامیشیق کی، هامی تانیییر دا، بورادا اولان یوزده 90 فایز ائله منی ده تانیییر. یاخشی، دوستوم، بیز ده دایانمامیشیق. من ایچریده ساواشیرام، سن اورادا امن یئرده اوتوروبسان، دانیشیرسان. یوخاریدان آشاغی مندن دانیشانمازسان، باخ سن. سن تشکیل بورادا من یوخاریدان آشاغی دانیشیرسان. سن حتی بورادا اؤز او جسارتی وئردین کی، دئییرسن شکیلی آشینا. سن دئییرسن کوردله بیز قونشویوق. کوردله منیم نه قونشولوغوم وار؟ کورد هاواخت کوردون باشینی کسیبدی؟ قارداشیم، کورد منیم تورپاغیما، باشیوا دولانیم، تجاوز ائله‌ییب. من اونون تورپاغینا یوخ، بورا منیم تاریخی تورپاقلاریمدیر.